دم باش تماشاوان گودارن هجا بخلق دن یا بیجینگ ام بهورنا تماشاوان گودارن هجا دنوا هفتیه ده لروجاوای کردستان و تابت الهرما دیرا زوره هزین رژیمی و پی وگریدا چته پی وگریدای دست بیری شاگرن لی هزین سوریا دموکراتیک اف ام کارن بجم شون دشکاندن لی 11 کس زاروک جدناف ده هاتن شهید خستنه لالیدن باشور کردستان هرمی آزادی مدیا شروان آزادی گیرلاین کردستان دربه مزن ل ارتشا داگرکر یا ترکیه خستن افجی بدیمنا هاتن بلاغ کرنه وگو دیمنا داد هات خویا کرن دولتا ترک با ارتشا خو بداگرکریا خو لور مروفت کاری بیجه ختمیه لیج مره یا هری گرینگ کویرو امسر باخ ونجی اف بوکو دادگاه عراقی بریارا گرتنا سه پارتیا دا کو اف هر سه پارتی جی امکارم بج نقطه وای هفبش او بو لدجی داگرکریا ترکیه بون یک جوا پارتیا جی پاده پارتیا آزادی و دموکراسی یا ازیدیا بو شخو د دیرو که د جارا یگی بو کو ازدیا به دبن سیوانا پارتیا که ده اراده خو امکارم بجن دامون تمثیل کرنه لهمبر وی که جی لشنگاله جوقتی کو اف قدخه هاتیه راگهاندن یعنی اف بزیارا گرتنی هاتیه راگهاندن شنگاله به همه هوای لدجی درد کفن و دبجن امی وی که قبول نکن لالیدن گف و زرت امکارن بیجن ین هن کسان ین کسی امکارن وقت تندرف بنابکن یعنی آلیگری داعشه لسر تورن جواکی هشتن کو به هزاران ازیدین لقامپه دبن سروریا پدا که ده بجار که راب کفن ریا و وگرن شنگاله آنکو مترسی کسا هات آفراندنه کی بنگاوی جیهایا جبر وی مترسی ازیدین لقامپا خواستن خل جهکی بأولا بجه بکن او جه اولا جی ام بیجن نبیجن جبون ازدیا شنگالا و هر دو مجارا امی هول بدن بدم مهوان خورا بنرخینن الاستودیوی حوالی می روزنامه‌وان حوالی می محسوم بداق من رای حوالی محسوم بخیراتی گلک سپاس او بخطا سکایپ جی دیسا حوالی می روزنامه‌وان آمد دیجله من رای حوالی آمد تجی بخیراتی گلک سپاس ایوار باش ام جمتا ام دست پی بکن yani wisa xuya dike ev girtina va partiya her se partiya em bêjin her se parti jî wek got axaftina destpêkê de jî got noxtawayê hevbeş ku helwestik wayê li dijî dagirkeriya Tirkiye heye helwestik wayê ku dagirkeriyê napejirînin qebûl nakin heye ev her se partî bê got sedemek cidî ji bê nîşandanê ji aliyê dadgehekê ja Baxdayê ve hatin qedexekirin yan jî hatin girtin imkan wisa bêjin hatin girtin yek ji van jî partiya êzidiyan ya padê bû niha gava got mirov vê noqteyê vê qedexeyê yan ji vê girtina partiya bike parçeyekî ji yê wêne bi giştî çi ye dîmen bi giştî çi ye çima ez vê dipirsim ji ber ku wisa xuya dike از این هفته از یعنی هن تشتاق میشه بپرسن جی و ساخویات که ترکیه پشتاوی تشتیه تدبیچه. شو تشتاق اشکالیه ترکیه پشته و پیدا کجل پشته یکیه اویا شالیوان ببره اول از آن پاشته belki perskırık tekniklerden az göre jbok denkte tamam başa beli yani Türkiye berya maha adareda Hindistan ki bileme taraftarın kare derbe ki bizde kare derbe parate zile parastını çun Bağday bir divan çıkan piştivan serdanan demek çun Bağday zaten hevlere Türkiye و ترافیک که سچار جرات چون هاتون خاشجی تایکار دو شو مهانی سنه دا تره حد پیکان در نظر عراق و که ده حد نمیذکره داغاز ترکیه یا عراق اوه لدیجی گله کرد نه ترکیه باشوری کردستان شرکی داگر کرنی دیده مشاندن yani Türkiye duhası başvuru Kürdistan'ı bir cibe ve hatta ne Musul'e Kerkuk'e herre u statüel başvuru Kürdistan'ı
خراب بکه ev mijara gelek cara hatiye nikaş kirin berid bernameyê ve da televizyonê ve da meviye gelek nikaş kiriye û Türkiye dixwaze vê yekê gav gav pêk bîne PDK ji xwe perçeyekî vî tiştî ye perçeyekî vê planê ye PDK razî ye ku Türkiye li başûr li Iraqê bi vê xwedî hêz û PDK jî wek memurekî Türkiye malbata Barzanî wek memurekî xebatkarekî Türkiye li wê derê li ser qoltuxa xwe bin perê xwe biparêzin helwesa PDK siyaseta PDK niha ev û ji bo wê yekê jî PDK niha weş hem ji aliyê askerî hem aliyê leşkerî hem jî aliyê dîplomatîk wek memûr wek leşkerên Türkiye wek xebatkarên dewleta Tirk tev digerin eger berê bîrete beriye dir sê roja hoşyar zebarî ku berê Wezîrê Karê Derveyê Iraqê bû û endamekî polîtbûroya PDK'ye kêfxweşiya xwe anî ziman ji bo girtina van partiya û gelek PDK'ye jî vî tiştî got di peymana navbera Iraq û Tirkiyeyê شوي قال لك خالين عبوري تشتدن هنا اللي أنا حميد شيروكن أساس تركيا تشتغل بهذا العراق بده يعني حكمتها سوداني جذي بلانيرا دنجي هناك حتى أستك بده شريك ورقيا يكو العراق يجي لبغداد يجي دنابرا دولة العراق يجي دنجين جدا رنجين جدا فكرين جدا هنا اللي حكمتها هي حكمتها سوداني حتى أستك بده شريك في يعني وتركيا هم داغازا جوان كجبر بيمان شي بنا تركيا دبموجي تشتابك اولا جي كاتن نافل لبو تبقري ولغوري رابورين كنتين سروك استخبارات حتى يعني سازيه استخبارات عراقي هن رابورا مدكري هن تشكوتي درباري وان بارتيان دا درباري بادي تبقر آزادي دا قوتي اولا تكليا وان قاشو بك كرانه وجبر بك كجي بريا دمج العراقي برفرمي هات قد خكرن بريا قرتنا وان بارتيا هنن يعني بريا قرتنا وان بارتيا هات طاين لبشت فيها تركيا PDK وهن بومند نوا دولة العراق وحكومة العراق دا يك تركيا هفكاري دكن parçayeki ve konseptine. Eca anina salvagara komkujiya qirkirna şengalê jî ev jî taybet yani peyameke ji bo gelê Kurd hemî û taybet ji bo gelê me êzdî yani plana ku 2014 Daesh şandin şengalê û bi ser neket her çi qas bi hezaran şehîd qurbanî hatin dayîn jî dîsa bi ser neket û Daesh ji wê derê hat paqişkirin dixwazin bêjin ku em vê planê hê pêra îsran û pêra dewam dikin kîl pêş vê planê bû Tirkiye PDK û hin komên Sunî Ereb ên Iraqî niha ev tifaq dîsa ek vê biryarê dane heman tifaq yani ev jî tê vê manê ku em di heman konseptê dane yani beriya 10 sala biriya Daeşê me xwast em vî tiştî bikin em dixwazin Kurdistanê dagir bikin êzdiya qir bikin niha jî روش هات بهاتن ويجا قبل دست داعش نبو نها عند خوازن راست بكم افتي معني هذا عمل زي برسكش تبكم اللي زبري برسي بكم ازهر مجمع هذا محسوم يعني افقرتن تايبت جبوني جواكا ازيدي يعني ام هيجي حبكي لوكال بكن جبوني شنغاليا تيتشواتي يعني لو ما برتكك دجوار مروف شنغالي دبيني دوبوز بهور مشك بكرسيجي هاتبول دار خستني اف بريارا قرتني جبون شنغاليا تشواتي في يك بن بيمانا نهجوت ما يفجي قريدايت بدرخينه بله يعني جوا كلي ما جواكا يزدي د چالاکی خدا د هلوستا خدا جروجا یکی آقا دخه و بربا اشکره نشان دا کو اوگوت یعنی پاده امن ام جی پاده نه جخوا دمام دیروکا و بنا پاده درنن پشتی کو تبدا hatta de kongra tevdayda ve nave pade hatta ragandın pade ji fermanê avabûna şengalê temsil dike. Di nava padê da hemû beşên civaka êzdî ê ku ji roja destpêka fermanê heta roja avabûna fermanê li ber xwedan cî girtin. Ji ber vê yekê ji xwe padê temsîla berxwedana civaka êzdî dike ku piştî fermanê serî netewandin û berxwedana xwe her roj mezin kirin. Ji ber vê yekê êrişekî bi vê rengî êrişek yekser li hember hebûna civaka êzdî ye. Êrişeke ku dixwaze fermana sê tebaxê
ku nebirin serî tamam bikin divê çarçoveyê de ev êrişpêk hatiye ji ber vê yekê em dibînin rojane civaka me dadkeva qadan bi çalakiyên cur bi cur nerazbû nîşanê vê biryarê de her wiha ji hikûmeta Iraqê ji dixwaze ku vê biryarê betal bike ji xwe yanî dema em vê biryarê dirinin ev biryar ne di berjewendiyên gelên Iraqê de ev biryar em dibînin daxwaza şirîkê dewleta Tirk pedeke û yekser daxwaza dewleta Tirk e ku dixwaze qirkirina fermana ku Daişê nîvçû hiştî bi van biryarên bi van fermanên spî bi dawî bike ji ber vê yek yanî îro civaka êzdî li hemû qadan bi her cure çalakiyan nerazbûnê xwe nîşanê vê biryarê de yanî wek me gotî ev biryara hatiye dayîn qedexekirina padê yekser li dijî têkoşîna civaka me êzdiye ku îro bi berdêlên giranbuha hebûnek ava kirin û li şengalek xweser û azad em bêjin roj bi roj gavên mezin davêjin ku misogeriya wî bi dest bixin ji bo yekê gelekî giring e. Niha hevalê Masûm ew îddiaya ku hevalê Amer yanî ziman niha ev girtin xwedespêrê hin îddiayan esas tişkî wî bingehek wî rastexîn tune ye lê ew îddiaya got ev partî PKK vegirê dayîne yani divê çawa nirxînê ji ber çi zvê dipirsim ji ber got padê oxtê got hat avakirin ew pêvajo min jî kêm zêde şopan li gor makazagona Iraqê çerçeveya makazagona Iraqê de ev partiya siyasî hat avakirinê yani dervî wê tişkî de ne di rêziknama wê de heye ne di bername wê de heye û ne di çalakiyê wê de heye ne di axaftinê wa de heye yani ev ji ku dê tê yani dîtme te ev tê çi wa tê yani ev îddaya bê bingeh. Yani ji xwe em dikarin wisa destnîşan jî bikin padê partiyek siyasî ye û heta niha du care jî tevlî hilbijartinên Iraqê bûye hilbijartinên parlamentoyê de ji bi rêjeyekî gelekî bilind deng ji şengalê wergirt di hilbijartinên encûmenên parêzgeha parêzgeha Musulê de jî em bêjin rêjeyekî ew qas bilind bi dest xist ji ber dek û dolabên PDK nekarî bi ser bikeve lê dîsa jî di hilbijartinên li hejmara yekemîn de namzetê xwe xiste encûmena parêzgeha Musulê yanî ew qas bi awayekî serkeftî piştgiriya gelê Nînowayê piştgiriya bi taybet xelkê şengalê wergirt ji xwe wek me gotî padê nûnertiya temsîla xelkê şengalê dike yanî bi awayekî eşkere jî partiyekê ku bikar be tevlî hilbijartinên Iraqê be rêziknameya xwe di Dadgeha Federala Iraqê de bide qebûl kirin bipevjîne ev partî çawa pişte bi hin îddiayan dikare bêqedexe kirin ev yek jî ji xwe eşkere ye ku li pişt bê biryarê hin hêz hene ku naxwazin civaka êzdî têkoşîna xwe hebûnê da bi ser keve naxwaze civaka êzdî rêveberiya xwe ya xweser misoger bike tola fermanê helîne ew yek jî ji xwe eşkere berpirsê fermanê hêza ku divê ji ber fermanê bê darizandin PDK û dewleta Tirk ku yekser alîgirê piştgirê Daişê bû bi van ji aliyê van hêzan va hatiye em bêjin qedexe kirin yani erê hikûmeta Iraqê yani bawayekî şiklî nîşan da ku dadgehekî girêdayî wî ev biryar de lê belê em dibînin ji adarê û vir ve li vû tevgera rayedarên şer rayedarên hikûmeta şera dewleta Tirk ala Iraqê lehevkirinên çend lehevkirinên aborî siyasî ev yek nîşan dide ku hikûmeta Iraqê mixabin ji bo çend berjewendiyên xwe yên siyasî aborî civaka êzdî qurbanî siyaseta PDK û dewleta Tirka dagirker kiriye ku yekser berpirsên fermana sê tebaxê ji xwe ya sosyet jî ew e ku ev biryar yani em dizanin dewleta Tirk hin hejmaran hin dîrokan taybet hildibijêre yani ev rêbazekî peyama dixwaze bide civakan yani gelek cara jî me bawayekî berbiçav dîtiye dîsa yani heman salvegera dehemîn
دستپیکا پیواجویک یعنی 10 سال دورک سر فرمایند درباست به و دمه دا بره به ایریشان پیام دادا و جاره جی به وان بریارن دادگه پیامک دا جواکا ما یعنی او پیام جی او بکو حکومت عراقی جی شریک پلان دولت ترکو پدکیه کو دخوازه فرمان ببسری باشا حواله احمد اساس قال لك تشتيقوا مروف بين الخنيانه اللي يعني اف بروسيسا كو تشاوا شويه دادگه اف كسي بناوي قاسم ارجي هيا او جي د اودايا اوبراسيون يا هف بار اف اساس اودايا كيان جي جهك سازيك شر تايبتا كو سركيشياوي دولتا تركيا كي العراق هنا افي قاسم ارجي سرلدان کریه راگهان دیه و دخواست کریه کو جدادگه دخواست کریه کو اف تشبیه کرنه و سر وی خود گراوی اف بریاراتیه دانه تب خوش دخوات نخوای پیشید گفت یعنی کسی نوک خوشیار زباری و سگوان سندی کو هر دو جی پدکایی نه سگوان سندی بهتر اسونیه اساسا پدکاییه خوشیار زباری پدکیه لی اف سگوان سندی او جد برپرسیار جی بغداد لی بشا سونیه ویجی کیف خوشی خوانی زمان نبج اف قاسم ارجی تشتيقو يعني تخويا كرني امريكا نقطه يعني او رابردواوي لكلين سرعتيه كرني هين اداهنا كو ديرك باستخباراتا يعني السيايفه جريداي دخبته هاجر تشكي وصحابي چم برجوانديا امريكا ده الوستك وصاده هيا يعني چ برجوانديا امريكا هيا كو سي بارتي لديج دغر كريا تركي بينغرتنه بله نهار امریکا برای درباره ایریشن ترکیه یه همبری باشوری کردستان دا داخویانی وان چه بون نه راست درباره و میشه در دما که بردفت که کاری درباره امریکی جوینای روشنات بکتینن جوینای چپمنیه لوی داره چند جا روشنامه بان جوان پرسی و گوتن ترکیه ایریشه وان لباکوری عراق لهرما کردستان هنن و مترسیک جو سیبیلوی داره هی خطریه که هون درباره به مسئله چه فکر رای دارن امریکی گفتن ام دخوازن ترکیه اپراسیون خو به بغداد را و به اربیل را دنا کوردیناسیون دکه بک بینه یعنی امریکا سیاست امریکا یا جبو ترکیه جبو ایریشن ترکیه تبجه هون بغداد و اربیل هر بکره بریا بغداد را بریا ترکیه را بریا اربیل و هر بکن بحبر کوردینا بکن وكدن علاقه مجانينه يعني مندكارم بكن اللي بحرات برا برسبكت نبن اجاز درباري قرتيا بارتيا دا يعني امبيشن حياه امريكا جهبو امريكا فيا خاص فيا بلكي شروبه كي زوبه يعني جبرك درباري في مساله دا او كدسمه دا يعني امريكا خاص لا امنايه معناكو حياه امريكا جيت امريكا في تشتي دشوبين امريكا العراقيه هي وحتى انها ارنيه جنيني درباري في مجرده تشتك نغوتيه امريكا ويداتر الغوري برجواندي تركيا والغوري برجواندي بادك بريارك الغوري برجواندي تركيا وبرجواندي بادك چما الغوري برجواندي وانا بركو تركيا بخو لباکوری کردستان لافزینور ترکیه ده 40 ساله پارتیان لگاله کردات دگره و تا انجام کشی بدست ناخره نه قاضی عین تشتغل سر عراق کشی فرض يعني عالیه مورال داشی وقت دست کفتنه که خراد کردن يعني ده انجام ده پارتیه کی دماغ پارتیه گرتن ابنای معنی که تفکر کی رخصتنه کی بلاو دکن او رخصتن اگر قوات به او قلب قوات به او جواك قوات به دكار دروج هذا بارتي دجي شكل مثلا تركيا فيها وك شركه بسيكولوجيك وك يعني او كيف دست وك باي انجام دست خص بنا ام البغداد يجي دكار بريا بغرن قصدي في بيامي بدو البغداد يجي يك انجاجي في ابي بنا هنا وك او كسك وبعسكر او يبخو سروك استخبارات عراقيه يعني سبب أبي شبه قدراويش ندي على جبرك العراق ورادكي وسعي يعني براكاس أو نبي براكاس نبي خويه هر تشتي أمن أم وزير أم سروق وزير أم سروق استخباراتنا أم شبريا بقرن أبريا حتى يبردوان بك. هذا أحمد تشكي إداية كده دربارة ذيك سيدا أف قاسم عراجي يعني أف إداية أمرزان وقت تجي قلت يعني تبلغ تبغاش شو تشتي هالو تبلغ بفايز دستم روبا ده نمكن أجوهافن لأوجي أفكو 300 مليون دولار بر ترش تركيا ورقرت يجبون يقول كاينة تركيا قرج البغداد بمشينه
يعني هاجر تشكي صاحبي ابي شباب خص بروجي كاربي خو داغا كرني خلاص بك يعني جي اف تمثيله يعني هاجر سروقي استخبارات بهاجر اودايا اولكاريه دخبت يا تاي بدا دكدر بفرق ناكي يعني اف خدمتش عراقي ردك يعني تركيا ردك يعني ورخويا تركيا دوان تشتغل بسفوره يعني para insana بقري بكار بيني سياسه مدل دفر دجي بري تشتي ساكن يعني انا مثلا هذا كيف تركيا جي حتى عاستك مثلا para وابوريه يعني دفلاجي para وديارك تركيا لبغداد لوبيك يعني شاف كاسا قاسم ارجي كاسن دم يعني تركيا جبوك انجامكي بدس بخي لدجي تاكوشنا ازاديا كردستان لدجي قال كرد دكاله هر تشتي ودنا تركيا حمو ابوريا خطيك بري جبوك الهمبري كردا بسركبه اجا جبوبه كي يعني اگر پراكي صاحب حاطبه داين افينا سوربريزا او الولاده كي وكا عراقي انجام ده في دركبه بنر مثلا خوشير زباري ما باسكر هجا او يجي برجي تيب خط بيرات دزيتي كربو ودزيتياوي لاليه دادگاه عراقي با هات تسجيل كرن يعني هات اريكرن وافيا وكسر نامزت سر کوماری دخواستن نشان بدن دادگاه عراقي قبول نکرد گفت نه افيا دزيتي كري نوزو جبر کو دزيتي كري نکاره بگن نامزت واف خوشيار زباري ودمه گو اف محكمه خفروت این نظام چه تشتوي سال گفت نهاجي دبجك اف محكمه که نظام چی بنر يعني لدربار بارتيه كده الجوري زاغونه عراق جوسل جوري زاغونه تركيا اگر لدجي بارتيه كي دوز اكبري فكرن چاوا چلبه دوست يعني لب شکایتك گلیه کاتبه کرن دوست وکرن باش دادگاه غازی پارزره و وان پارتیات که یا جیب پارتیات که دبجي کاورن درباره و تشتکوا یا وچت بجو نوزای درباره وان پارتیادا تبگر آزادی دبجه مثلا مدیا دیجیتال بیسته که اما ماهاتی گرتی پارتیا ماهاتی گرتی هیچ تشکیتنا يعني ورخويا وكا كدا قلت راست اف استخبارات عراقي و قاسم ارجي او خسروكي في استخباراتي كتي دوري او دغه مساله دا مثلا 6 مليون دولار دا حتانينا قالك نوچه دركتن كسك جوان درنكت نقول ناب نراس اگر که نراست به اره راست وقت باز که بلگش خود شنابن بلگه وانتشتا لیدکارن در که من بیشن افدره و تشکیل ساتنه اگر در ناکه و نابیشن تشکیل ساتنه دمکی دزانن داویه جی ببینه اوه ها ایرو ها جبر په عراق ولاته کې چوای هوا رزان ولاته کې وسه یک هر کس هایان جدو هي او وقت کې تشتک جبل لجی هردو درد خان يعني ایرو ناس سبنا دسما اف بلگه دربار قاسم مرجی جوید درکبن وبالكي ناس 6 مليون بيجي يعني بالكي دا تشتكي ارزانتر جير خفروت بها بريز فقر من استوديو في برسيجي يعني ايران رولا ايران دفردا از خوازم بنرخينه حياتنا چونكي اف قاسم يعني امناوي قال كي بيجم براستي جبرغو سركشه في مساله او بتركيا يعني اف مساله بتركيا فقر دايا لي اف كاس نزكي ايران يجي يعني اف قاسم اراجين نزكي ايران يجي بي ايران زوبزو تفناغر دوي نقطه تكارش بيجي والله العراق يعني ولاتك يوسف بقشتي رجلات نبين مر تام نزانه كي نزكي كي كيره يعني جارجرا خو نزكي تركي نشان دن اما تدنيرك اساس دجي ويدر بخرتن يعني انها تجمع برسي بخل دجي عراقي الدجي ايراني يعني بلكي خوك ايراني يعني خوك نزكي ايراني نشان ده حمو تفكرني حمي براتيكا ويا حمو كارو باريوي زرار ده عراقي بخوجي وده ايران بخوجي جبرك ارمانجك تركيا اوكل عراقي بيش بكفي وهنكي باندورا ايراني العراقي كيم بكي وقاسم ارجي دما كل سر نبي تركيا لوبي ديك دما كل سر نبي تركيا وان بريار ده سندن دما كل سر نبي تركيا دخابته ته معناه كو خبطه بكار عملي دجي ايراني ايران نكو فيها فهمك يعني اگر انت فهمت ايران شي ولاتك كبنه دولتك كبنه ايران جي تشتي دبينه سپاسنا احوال معصوم داخویانیا ریوبریا خسریا شنگاله بانک هبون تایبت جبون بغداد گو و تشتی یعنی ند برجواندی ویده
اساس دو جارا بانک یک جيش بوني في مثلا اولويه ازيديا اما بري بانكا جو كربو دخيانيا غدابو غوتبو غيرك بغدا زاغون خو اساس بگري والغور زاغون جي افتشنا بيغو حواله احمد قلت نورمال بروسيدور هي او بروسيدور قتل مهاتيه مشاندني يعني وقوش ازمانه دا تشكي بيني ارد تق بريار دانا ما بارتي قرت يعني لتركيا بخو افتشنا يعني تركيا بخو قلت قلتش كو ساجد به دوز فرد بالنظام شاوات بنظام شاوات به يعني ولو سبونتان زحمته بديتنا تا بغداد فردا جرك شبكي يعني جرك القانون خو خد در كيف يعني جرك بيا چته تركاب كي بليات دسبيكش خود في بغداد جبن زختا دستاتا پیدا که دست بکی و دولتا ترک در کفانی و بگر سر زاگون خوک و به وینا گل عراقی تمثیلا وینا گل عراقی دکه ام دبینین یعنی اب بریار یکسر دولتا ترک ام دکارن بیجن وارگرتیه جبرکو دیروک عراقی دا ام دبینین گلک پارتین بیجن خودی هیز هنه کویرو عراقی سرورن لهمبری وان تشتک نایکرن لهمبری پارتین تندرب تشتک نایکرن لهمبری چتین داعشی تو دارزاندن تونه ایرو سرانسر عراقی ام دکارن بیجن دیگرن لبلی لهمبری پارتین کو باشروجه کی جبو گلن عراقی پیشکش دکن اف بریار تداین اف بریار جم یکسر دکارن و شیروبای بکن کو دولتا ترک هاتیه گرتن یعنی چاو کو دولتا ترک لترکیه لهمبری پارتین سیاسیین کو پاشروجک آزاد پاشروجک دموکراتیک پاشروجک وک هف جبو جواکین ترکیه پیشکش که دولتا ترک لهمبری وی سخت و زورداریه بکارتینه و دگره بدهان جارانج ما شاهدیا وی که کر دهمان چارچوبه ده ایرو هم عراق دبینن سه پارتین سیاسی کو دهمان چارچوبه دا جبو گلین عراق پاشروجه که وکهب آزاد و دموکراتیک پاشروجه که به هفره همو پیکاتین دناوا خدا دحوینه پیشکش دکه اف بریار هاتیه دین یعنی اشکره تی دیتن کو لسر داخوازا دولتا ترک اف هاتیه کرن دوی حکمت عراقی به تایبت ده سال وگره فرمانی ده خودی قانون خود درکه و خودی ل جواکی خودی ل پیکاتین خود درکه و دسر دا پیکاتا جواکا ما ازدیم تکارم بیشن. ولی مقصودش کی بینیم بیراته و تو تکاری دوام بکی یعنی صوتش کی سوسرته ده سالوگره یعنی روزا سالوگره ده پیاما سروک وزیر عراقی پیام گرینگ بون گوتو بو گرک ام یعنی وقت دولت ام حساب جبر پرسیاری فرمانی بپرسن. و پشتی وی گوتنی بدروش سه روزا دادگاه که درد که پارتیا کو یعنی تجدید دست پیک دگوت کو فرمان دل برخدایه دشکاندنا داعش در رولس یا کسی ناف پارتی در جهدی قسم او بریاراوی گرتناوی تی دانی وی ناکو کی تشواد بینه یعنی گلو دناف دولت بخود جی لهو نکرنها یعنی او بلکی پیامش سرکوزیر سرکومار جشیاندن تشکیل سالی ممکنه مرو بفکری. جوخه دولت عراقی خودی حزب یا دولتی که کو یک بنا خو ام بیجن به همو آوای بیک آنی بیا او بریار ندهات داین دولت عراقی خودی او حزب یا ندهیشت کو هن پارتین بچوک این سیاسی باندوره ل بریارن حکمت بکن هن دولتن جینارن وقت دولتا تک کو آرمانجا یکسر قرقرنا گلین دسرده گلی کرد جواکا ما ازدی گلین روجداتا نابینه ندهیشت او دولت مداخله مسئله و ناوخایی بکن یعنی جبر ویه که جخواه ام ویه که اشکره دکارم ببیجن دولت عراقی دناوا خدا جی پارچه بونه که مزن دیجی جخواه هلبجاردنین پارلمنتوی دا جی مدید پارتیا سرکه تبیکو سر کد به هن لیستوکان خوبک شام پشته به دیسا مداخله هزین در وی حکومتی که چکری هاته چکرن و ایرو عراقی برای ودبه یعنی ام وی که جد کارم بیجن باندورا دولتا تکشقاسی لسر عراقی هبه دولت اندنین جنارجی اوقاس لسر عراقی ها اف باندور دوی آسته ده که هر آلیک هیزک تناو حکمت عراقی ده جه کریه و لگور برجاندی خوشی بکارتینه یعنی دو سال بگره فرمانی ده لشونا که حکمت عراقی
حکومت عراقی او دولت کو فرمان سه طبق نو ارنگاریا ویدا پیکاتیه لشونا کو فرمان سه طبق قبول بکه بپیجه جنوسید ما خوابن ایرو پارتیا کو لهمبری جنوسید پارتیا کو پیشیا قرقرنا جواکا ما گردیه قد خدکه یعنی راستی جی او یک جی شرمزاریه یا جخوا داخوانی ریبریا خواستر دا جی او بانک هات بکرین یعنی دوی حکمت عراقی فرمانی وک جنوسید بپجرینه و ریبریا خواستر شنگالی و پارتی و سازیه ویجی باوی که فرمی قبول بکن ناس بکن لیمه خوابن ده سال وگره فرمانی دا لسر باندورا پدک و دولت ترک بریاره که شاش لنبری جواکا ازدی حتی داین گوجی دناو جواکی دواکه بردامیه قرقرنا بردامیه فرمانه تی نرخان بردامیه فرمانه باشه حواله آمد اساس مجار يعني متخصص ام هي برسك دفي مجار بكم اللي بهذا جريداي مجار ما يدوي من جاي كنا قطا او جي قف خوارنه لسر ازيدين لكامبي دبن سروريا بدا كدنا مجاري كيف جريداي يعني افهل وسطا بدا كي بوی چاوا پیشاوی بگرتنه بتایبت گلی باشوری کردستان سری ده بتوایی گلی همه پارچه کردستان لهمبر وی هلوستا ایخانتکار لهمبر وی امبیجن وی هبونا وقت چتا گرک چی بکن جبونی گو پیش روزه ده یعنی کاربن بن یعنی جند کایی و دستکفتی خوب بپاریزن والله أول رزناف يعني بصحلايا فرصة تبع عسكرتي نقاش كرن ونا بدا كي دي هات قراها كوساكو جراي دي باقر نما تجمع برسي جبركو نها دشوبينن يعني بإيشن دولة ترك ايكو هم آلية سياسي وعسكري لهم بري باشوري كردستاني دينا كرن كتنا قراها كنو وتركيا هم بجايدي يعني بهرما بهدينانه بجاهية هرما بهدينانه لهر دره بريا بهذا كل لشكري هم جيكري دنا الري باجارة دا يعني جدوك نبرة دوك وعمدي دا ناستما كنترول كي بنده كنترول دانيا سكتر دانيا ناستما جوالات كدرسه دو مديت لدوك بشتي نمجاينه بالون زارو كبراب كرن كل سروان بالونا علين تركيا يعني خلق هرم بخشي حتى أوي يعني حتى بدرا حتى قركش مرة هذا كي هركس عاجزة لا تشتكي مثلا شكل نكو هذا كي يعني بالريال لشكرين ترك ناهي لكو قال سربراك ناهي تشتكي بيجي وصار خلقي ويدر ديل قرتنا خلقي هرم ديل قرتنا و أف مثلا أوي روجي بيشتا أوي كي بتاقي يعني أوي خلق إدي نکردوها دام بکش برکه هر روز در روز دام کد خازن هر نباخچه خو باستان خو گنده کی هر گنده کی جباجاره کی هر باجاره کی لشکر ترک سرین اصلا ما کنترل دکن و خلق باشوری کردستان هر ما بهدین انجی به هلوستا پیدا کی قبول نکن در پیشتا دمها دا اگر که چه به بجارتن هیا همین که siyasete pedeki tınava geldi çıkas te pejrandın yani ve de meve aşkara böyle elbijartın çevrin çenebin eviş ne diyerek bu çevrin cevi çavada atmosferdeki çavada çevrin eviş mesela yani başvuru Kurdistan'ı bu taybet herima pedeki de salatların herima behtinane revş vivarida her kudiçe jibo devleta Türk daha ötürdü daha dibe zemine ki vekiri havale Ahmet naha gava gumrov direkt roşar real binere yani farka İdlib şirki raçibe naha havlerji bu katiye ve derece yani dve roşe de eftaqina gotbaski ev peş ditna gelek kese ambejin siyaset medara ji ku edi gel yani hedi kirdigi hasiye كردگی هستیش گلرا افت شوی چه ببی نه لهمبر طایبت اف چونکی یدی لیسکه گوته کرن تین کرن جالی پیدا که و براسی خیالا انسان اجی زوری خیالا انسان اجید که افاگو چاوی خوا ج گف خوارنه لسر ازدیار دگری
يعني بطيبت ملاي الهرمة بهدين أنا درك فنسر ميديا ديجيتال وتهديد الجال بخون إيه كامبا بخون إيه نظام كودر بخون أو كست برن ريفة بريا بدا كدنا جالو تليا بدا كي يعني هناش بدا كي إيه معلومات برزاني جديد في تشدوي هبي أن تنابي ديتنا تشيا. بله يعني از نابجم تشابه بجرا دكريش بخود ذكرن يعني اف تشتكو دو هات كرن بريويجي هات كرن يعني اف بريار و بريار قلنا بادي وإيريشن دولة ترك وانا تشتجب خود وانا تشتجب جدان نينن وملايك اقل ودري باند كي ياجي كاسا قراد دجي جواكا زيد تشتكي نيني دبيجي فيال سر داغازا هذا كده بين مثلا هنا كي چند کسا برای دمه که برای مدین دیجیتال لدیجی دولت ترک لدیجی ایریشن داگرکری دولت ترک گوتن رخنه کرن پدکه او چی کر آبتن زندانه yani کس aynı وقت Türkiye پدکه aynı وقت AKP nevere gotuna ki tişteki beje لام دبینه که هنگ درتن لدیجی ازدیان tişten خراب دبیجه ازدیا هدف نشان دادن و پدکه Yuvarlak tişki ne be yani herkese ki dama vit tişti dibejin zaten ki peda gelmiş tabana yani peda kaç dibeje her vaha bejin jber ki peda ka bu qazın ne qazı edil dohok el bedina ne zahwe levlere ezdin eve ezdiye ne qazın eve ezdiye kabul ne kan jber ki plana Türkiye evet bir Türkiye bu qazı ve hereme dagir bike dvivari da hami hem fikrin و Türkiye jbo ve dagir kariyen haçdı ki ji Suriye o devarak tabje baskır ji İdlib'e ji Afrin'e ji Babe Bakurê Sûriye ev devere ku lê dagirkerî saz kirî ji wan de re leşkeran dibe yani van endamên Daişê çeteyên Daişê dibe di operasyonên dijî gerîlayan da li Başûrê Kurdistanê bikartîne hetanî niha li gorî saziya mafê mirova ya Sûriye zêdetirî sêsit endamên Daişê ê kevin birine Başur behdinane o qasî jî birine başîka el dohokê cihî kirine ji bo rojê pêş niha Türkiye dixwaze vê herêma bejayî yani sedan gundan nêzîkî 1000 gün çixura kirine armanc ku wan dere vala bikin wan dere bêmirov bikin daristana bişewtinin û gerîlayên ki li wê derê ji wê derê derxin li wê derê bicî bibin û dema pêşte jî eğer bir ser bikevin dema pêştejî dixwazin malbatên van çeteyan ji Sûriye bibin wê derê ji bo demografiya herêmê biguherin yani tişta ku li Afrînê niha dixwazin bikin dixwazin aynı tiştî li herêma behdînan jî bikin ji ber vê yekê Türkiye demdirêj difikire û dema ku vî tiştî bikin yani hedefa sereke êzdîne ji ber ku zihniyeta pedekê de jî zihniyeta dewleta Tirk de jî zihniyeta van çeteyên Daişê yê ku Sûriyê tînin vê derê de jî ازدی وقت انسان ناین دیتن یعنی ما پیش یعنی ازدی قبول نکن جبر ویا کی وان صادقن و مثلا کامپاژی احتمال یک مزن دم پیش تا ایریشش بکن yani taybet çiş bu yani belki boğazın hene kaç Suriye bine bakılan kampanya maç belki ne Türkiye Suriye'de hazel hepke و demek Türkiye Suriye'de hepker Suriye'de beje van çatay bilin Türkiye van çatay bive ki şu Türkiye tijine yani evet Amerika ha bine başvur kar bine belki şey sanedin disal rojavar Suriye lazım bir disal ve rojavar darakden lazım ve böyledir yani bana evin çatayın mobilin yani İrul Suriye lazımın sibel başvur disal Suriye jberbe ki naha خاطرek mazın hayal ser başvuru Kürdistan'a herima betinane o taybetçi halkıma ezdi elvetleri o güçlüci kesin ki seriş pedakera nata binin de benim Kürdüm. Başa. Daha da planı tıkvardı tıkvardı. Keremka. Planı herima bejahi deverin buçuk gundad meşandın naqasın zede bugün çap le demakul bejahi lehem لگندا لدفری وقت آمدی بسر کردن اوی چقدر برای خودن دو کیو و هولی رژی جبو کل برای ندر راست نما دو کیو هولی رژی لازمه خلق باشوری کردستان از نهاده بکبه نما خشیاریه که یعنی حتی نیکو دجمن نبر دریوان گرک او دجمن دور به هلوستاقا نشان بدن و اف مثلا بالونا دو آکل دو که هیچم باز کر زارو کربالاب کرد جوک او که جرباندنه که یعنی وای امل برن ne tişteki bir çubuğu. Hemen rojada ezdi hedefatın nişandan yani hedi le nav bajarın mezin belki
لهرما PDK de bajarı mesela. Doğu hevler o deme peşte Türkiye duhazı yani leşkeri nakhe verci aliye abori istihbari kültürü de vandarajı بکه بازار خو باشه سپاس حواله آمد شخوا کریه بازار خو یعنی مخابن کریه بازار خو حواله محسوم 5 دقیقه معنا و راستی مجار گرینگه دو هزارا ازیدین لقامپ دبن سروریا پدکه ده به حول رها جانی خو بازدان او خو لچیای شنگاله گرتن اوج عالیه ریوبریه وج عالیه آسایش وج عالیه هزن اورکاریه و هاتم پیشوازی کرنه بدر خوشیب کیف خوشاتم پیشوازی کرنه بانگا ریوبریه هیا جبونی توایا ازدیا وی تشاود نرخینه یعنی بانگ هیا گو توای هرکس وگرشنگاله yani vegerşingale netane evji asas dvirde tiştegu havale Ahmet got yani binga planik demdrej tekerni lehember ve plana qrej u demdrej ya hişmendiya da gerkeriya tavaya başarı Kurdistan'e izidi gerek xodi pozisyonu çavabı. بله یعنی دست پیکی از قالا بویره دو بکم یعنی دما کو دیمن گیشتم بر دست ما و تماشا کر راستی جی وک دما فرمانی بو جوا کم از دیجی کامپان به هواره چیز دست من کتبو به وسایت خو به بیا کتم نریو برای خطابون شنگالی راستی مرو وک جرباندنا فرمان دیمین جد کار بناو بکه یعنی اف یک خو یکسر به داخوازا پده که پیکات یعنی دست پیکایش خو همو امزانن علی گرین پده که لسر داخوازا پده که د سال بگر ده همین فرمان دا پرووکاسیون یک داخستن و پرووکاسیون جبو چه داخستون د سال بگر دهانا فرمان دا جواکا ما ازدی یعنی سه داخواز این سرکه هبون جواکا کو خوش خلیه خو آوا کریه داخواز یکمین ناسکرنا فرمان یک جنوسید لحکمت عراقی هات بکرین یا دویمین ناسکرنا ریوبریا خواستر شنگالی هات بکرین و سازی و دادگین وی هر وهم یا سیمین و هری گرینگ جی دسر دا پده که دارزاندنا برپرسین فرمانی بو ev yek ji bo pedeke xeteriyeke mezin bû û ji bo xwe ji didît ji ber ku civaka me ne tenê li Şengalê li Kurdistanê li seranserê cîhanê ev daxwaza xwe bawekî eşkere vegot pedeke ku zanibû xetere her diçe mezin be ji bo an ji bo darzandina ji ber ku ew jî zanin sûcdarê serekê fermanê berpirsê serekê fermanê ku bûn sedemê bi hezaran ji civaka me bên kuştin bi 10,000 bên revandin bi 100,000 koçber bibin pedeke bû ji bo ser viyekê bigre hin alîgirê xwe xist tevgerê û bi provokasyonekî ne di rojevê de mixabin hewda ser viyekê bigre li ser viyekê ji xwe em dibînin nanê di Şengalê rojane çalakî bûyer pêş dikevin lê di rojeva Başûrê Kurdistanê de cî nagire mixabin lê belê gotinekî kesetekî bi nava demekî Kurd te li seranserê Başûrê Kurdistanê belav bû ev çawa belav dibe bi taybet herêmên dibin serweriya pedekê de yanî qasî ku me şopan tenê wan devera em dikarin bibêjin esas tişkî bu zanayî têkirine heye yani plankiriye yani ez dixwazim balê bikiştim ser veyekê yani xwastin bi hestên civakê re bilîzin bi destê hin kesetên hin kesetên em bêjin bi zîniyeta Daişê yek û girêdayî pedekê xwastin civakê sor bikin û careke din bi destê birayê hev bidin kuştin yani mixabin ev yek yani eşkere me dît li ser vêyekê civaka me ku xetere dît yani xeterekî pir mezin bû em îro dibînin bi ne hezaran bi 10,000 civaka me berê xwe da Şengalê asta revê ew qas mezin bû ku em bêjin îro kampa Çemişka Zaxwê vala bûye yani lê divê mijarê da jî yani divê mijar ku berpirsê pedekê de jî derket holê asayişa êzdixanê ji fermandariya îro du êvarê daxuyeniyek dabû divir de jî derket holê ciyê herî bi ewle û aram a ji bo civaka êzdî li seranserê cîhanê Şengalê civaka êzdî ku ji fermanê Reviya Xwespart Başûrê Kurdistanê careke din dema ku rûbirû gefê ma berê xwe da Şengalê çima berê xwe da Şengalê ji ber ku li Şengalê zarokê civakê hene ji ber ku li Şengalê hêza cewheriya parastinê ye beşe ye jeşe
و آسایش ازدخانی ها جبر کل شنگاله ربابریا خواستر شنگاله ها جواکا ازدی یعنی او یک دید جبلی زاروکین ما هزین من جوهری گوت تو کس ما ناپاریزه او به مزنبونا به مترسیه بره خدا شنگاله ایرو به 10,000 جواکا ما جالیه ربابریا خواستر جالیه یه بشه یه جشه و آسایش و حتنا پیشوازی کرن و با آوایی که آرامی آشتی دا دکارم ببیشن جی خود جی کنه و جیانا خود نهاد دومینه باشه حواله محسوم وقت مجید تام وقت خود ما داوی کرد جبونی بشتریت جبونی نرخانه دا گرکی سپاس خوش حواله آمد جبونی گوتش زمان خوش مرفقاتان تا نرخانه پیروز کرن جبونی تج گرکی سپاس گرک سپاس بواشی سلام و رس جبو حمید تماشاوان بله تماشاوان و گدارین هجاب وی آوای ام گهان داویا وی خلکت